عزيزو، مان توهان جي سامهون آيت پڙهي آ، سيپارو 12 سورت هود. الله تعالي حضرت ابراهيم عليه الصلوة والسلام جو واقعو بيان فرمايو آ. ابراهيم عليه السلام ڪير آ با؟ نبي. ائين با؟ 1.25 لک نبين ۾ ٻيو نمبر نبي آ. ڪائون نمبر؟ فرمائي ٿو قرآن، واتخذ الله ابراهيم خليلا. قرآن ٿو فرمائي ابراهيم اهو نبي آ جنهن سان مان خدا پاڻ دوستي رکي آ. ڇا چئين؟ ابراهيم اهو نبي آ جنهن سان مان خدا پاڻ دوستي رکي آ. فرمائي ٿو قرآن، واذڪر في الڪتاب ابراهيم انه ڪان صديقا نبيا. 1.25 لک نبين ۾ ٻيو نمبر نبي آ. قرآن ٿو فرمائي، واتخذ الله ابراهيم خليلا. قرآن ٿو فرمائي ابراهيم اهو نبي آ جنهن سان مان خدا پاڻ دوستي رکي آ. 1.25 لک نبين ۾ ٻيو نمبر نبي آ، پر جڏهن اولاد جي ضرورت پئي ته چئي پيو، رب هب لي من الصالحين، الله صالح اولاد عطا فرما. آهي ڪير ابا؟ 1.25 لک نبين ۾ ڪائون نمبر نبي آ؟ اولاد جي ضرورت پئي تس ته ڪنهن کان ٿو گهري؟ پاڻ ۾ طاقت نه سمجهئين تڏهن ٻئي کي پيو سوال ڪري. ڳالهايو ئي ڪونه ٿا. نبي پاڻ کي اولاد ڏيئي نه پيو سگهي. فرمائي ٿو قرآن، لله ملڪ السماوات والارض يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذكور او يزوجهم ذكرانا واناثا ويجعل من يشاء عقيما. قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. ڪنهن جو با؟ يا پيرن فقيرن کي الله ورهائي ڏنو آ. ها با، هڪڙو ڪنڊي واري سائين کي، ٻيو جهنڊي واري سائين کي ورهائي ڏنائين ته هي ملڪ تنهنجو آ. لله ملڪ السماوات والارض. قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. وري فرمائي ٿو قرآن، ولم يڪن له شريڪ في الملڪ. قرآن ۾ فرمائي ٿو الله جي ملڪ ۾ ڪوئي به شريڪ ناهي. اڃا ٻڌو قرآن ڇا ٿو فرمائي. قرآن فرمائي ٿو، قرآن، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. قرآن ۾ فرمائي ٿو برڪت واري ذات ان الله جي آ او جنهن جي قبضي قدرت ۾ ملڪ آ. فرمائي ٿو قرآن، لله ملڪ السماوات والارض. قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. يخلق ما يشاء، جيڪا شيء وڻي پيدا ڪيائون. يهب لمن يشاء اناثا، منهنجي مرضي آ نياڻيون ڏيان. ويهب لمن يشاء الذڪور، منهنجي مرضي آ پٽ ڏيان، منهنجي مرضي آ جوڙا ڪري ڏيان. فرمائي ٿو قرآن، ويجعل من يشاء عقيما. قرآن ۾ فرمائي ٿو جيڪڏهن ڌيئر ۽ پٽ نه ڏيان، سنڊ جو ٺپو هڻان ته به مان الله جي مرضي آ. توجه آهي؟ ڇا ٿو چوي؟ نياڻيون ڏيان ته به ابا، نياڻيون ڏي ته به ڪير، پٽ ڏي ته به ڪير، جي نياڻيون پٽ گڏي ڏي ته به ڪير، پر جيڪڏهن نه ڏي ته به معنيٰ مرضي الله جي هلندي آ نه. پوء ادا هي جي ماڻهو ست سومر زال سودو سڌو تي باس باسيون ڳاڙهي ڳئون ڳاڙهو ڇيلو پيو آ ٿيو. مڃو ٿا قرآن سچو آ؟ مان پنهنجي ابي ڏاڏي جي ڳالهه ڪونه ڪئي آ. توهان وٽ اهڙا ماڻهو نه آهن بابا، مان توهان کي نٿو چوان. او هن قرآن ۾ لکيو پيو اٿو، لله ملڪ السماوات والارض يخلق ما يشاء. يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما. قرآن ۾ فرمائي ٿو نياڻيون ڏيان منهنجي مرضي، پٽ ڏيان منهنجي مرضي، جوڙا ڪري ڏيان منهنجي مرضي، پر جي نياڻيون پٽ نه ڏيان سنڊ بڻايان ته به مان الله جي. لله ملڪ السماوات والارض. توجه آهي. يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما. قرآن ۾ فرمائي ٿو نياڻيون ڏيان منهنجي مرضي، پٽ ڏيان منهنجي مرضي، جوڙا ڪري ڏيان منهنجي مرضي، پر جي نياڻيون پٽ نه ڏيان سنڊ جو ٺپو هڻان ته به مان الله جي مرضي. ڇو؟ فرمائي ٿو قرآن لا يسئل عما يفعل وهم يسئلون. فرمائي مان جيئن چاهيان ائين ڪيان، مان کان پڇا وارو ناهي. الله کان ڪوئي پڇڻ وارو؟ پٽ ڏي نياڻيون ڏي ان جي ڳالهايو ته سائين.